السلام علیکم ناظرین۔ ناظرین، میں راجہ بشارت حاضر ہاں تساں نی خدمت وچ نویں پٹھواری ویڈیو نال۔ ناظرین، نے پچھلی ویڈیو جڑی کیتی سی ناں نے بارے چ کہ اساں ناں بگاڑی تے لوکاں کی بلانے آں اس طرح، تو تساں بڑی پسند کیتی، تساں نی پسند نا بہت بہت شکریہ۔ اج دی جڑی ویڈیو ہے اس نے چ دساں کہ بیویاں اساں کی کس طرح بلانیاں، اساں نی جڑی بیگمات ہیاں، او کس طرح بلانیاں، اور او جس طرح اساں کی بلانیاں، اس نے پچھے اس نا مقصد کیا ہونا۔ اساں نے پٹھواری معاشرے وچ وی جڑیاں عورتاں ہیاں، اے اساں کی نہیں بلانیاں اپنے نائیں نال، اور اے ناں کننیاں وی نہیں، بہت زیادہ شرمانیاں ناں کننیاں۔ تے کدے کرے اے جس ویلے بلانی تے آخنیاں کاکے نا ابا، شانی نا ابا، توقیر نا ابا، مطلب اس طرح کری تے اسے نائیں نال بلانیاں۔ یا آخنیاں، اے گل سنو، اے تساں نال گل کرنی سی، یعنی اے وی نہ آیا۔ اے زیادہ تر جڑیاں گل کرنیاں تے اے آخنیاں۔ اک ہور گل ہی، جڑیاں کڑیاں اج کل اساں نیاں اردو بولنیاں، او اپنے گھرے کی انوں آخنیاں۔ انوں اساں او جڑا اک گول جیا ہونا سا زنانیاں گرائیں چ، جس ویلے کوئی چیز سرے پر چاڑیاں سیاں تے ایاں رکھنیاں سیاں، او کپڑے نا بنیا گول جیا ہونا سا، بیس جیا ہونا سا، تے اس نے صبح گھڑا رکھنیاں سیاں، او گھڑا اس نے پئی گچھنا سا، اس کی اساں آخنے سیاں انوں۔ تو او ہن جس ویلے بولنیاں تے مکی تے ہاسا آ گچھنا۔ انہوں نے کہا ہے کہ جانا نہیں ہے، انہوں نے کہا ہے کہ روٹی جلدی پکا دینا، انہوں نے کہا ہے کہ آج میں لیٹ سے آؤں گا۔ او انوں آخنیاں۔ ناظرین، جے تساں کی تساں نی گھرے آلی جڑی ہے، او پترے نے نائیں نال بلائے۔ مثلاً تساں کی آخے، شانی نے ابا، تب کوئی پریشانی آلی گل نہیں۔ شانی نے ابا جس ویلے تساں کی آخی تے بلایا، تساں کی پترے نے نائیں سوں بلایا، تو سمجھو ایک فرمائش ہی۔ مطلب جڑا اگلا اس نا فقرہ ہوسی، او کیا ہوسی؟ شانی نے ابا، اے بچے آخنے، اج روٹی باہروں کھاساں، اج مچھی کھاساں، اج باہر کنی جلو۔ شانی نے ابا، اے بچے آخنے، اج پارک گیساں۔ شانی نے ابا، اے بچیاں نے کپڑے کننے، مطلب اے فرمائشی جڑا پروگرام ہونا، اس ویلے تساں کی او شانی نے ابا آخنی۔ اس نے سوں بعد ایک ہونی گل، جس ویلے تساں کی آخنی آ، اے گل سنو، او جس ویلے آخنے گل سنو، تو اس ویلے انہاں نا ڈانٹ نا پروگرام ہونا۔ مثلاً او آخسن نا جس ویلے تساں کی، اے گل سنو، میں تساں کی کدے روکیا کہ فلانے کی پیسے نہ دیو تے فلانے کی پیسے نہ دیو؟ اے جڑا تساں فلانے فلانے کی پیسے دتے، ماڑے سوں کیاں چھپائے وے؟ میں کدے تساں کی روکیا؟ مطلب کوئی نہ کوئی جڑی باز پرس ہونی، اس ویلے او آخنیاں اے گل سنو۔ اچھا، کدے کدے گھرے آلی اے آخنی، اے تساں نال ایک گل کرنی، اے بہت بڑی خطرناک گل وے۔ جوں ہی گھرے آلی آخے تساں نال، اے تساں نال کوئی گل کرنی، نسی گچھو گھروں۔ ایک دم بے شک بلانے رہنی ہے، وہ میں جنازہ پڑھنے تے گچھنا، ماڑا وہ ہوئی گیا، ماڑا وہ ہوئی گیا، نسی گچھو، کیونکہ جس ویلے وی گھرے آلی اے گل آخے، تساں نال اے گل کرنی تو سمجھو 50,000 سوں اپر نا کم آ۔ جس طرح میں آخیا نا شانی نے ابا، تے شانی نے ابا جڑا تو فرمائش سی، او تے جناب تساں نی 10,000 نے اندر اندر ہوئی گچھنی سی۔ لیکن جس ویلے گھرے آلی تساں کی اے آخے کہ اے گل کرنی سی، تے پھر نسو، او گل کرنی بڑا ہونا مسئلہ۔ مثلاً یعنی اے گل کرنی سی، ہاں جی، جے تساں سنی کدا، ہاں جی، دسو جی کیا گل ای؟ او فلانا بندہ 2 لکھ روپیہ منگنا پیا، اس کی نہ چاہیدی ہے، یا کوئی اور اس طرح، مطلب آ کہ بڑی خطرناک گل ہونی۔ اور اس نے سوں بعد جڑا آ، او پریشانی نا ہوئی گچھنا سلسلہ۔ اچھا، ہن جڑیاں کئی ماڈرن کڑیاں آئیاں نا، او اپنے گھرے آلے کی نائیں سوں بلانیاں۔ کئی جڑیاں آئیاں، او آخنیاں ذیشان صاحب، ٹھیک ہے، کریم صاحب، بشارت صاحب۔ او ایک عجیب جیہا صاحب آ، اس نا میکی سمجھ نہیں آئی اجے تک۔ میں اس اپر پیا غور کرنا کہ یار، اے کوئی دفتر تے نہیں کہ تساں گھرے آلے کی صاحب وی آخو یا یہ وہ۔ لیکن اے ہے کہ انہاں نے اندر جڑا او کسے نہ کسے طور اپر ایک چیز ہونی ہے کہ ماڑا گھرے آلا کرے مائنڈ نہ کری گچھا اور اس کی بار بار احساس دلانیاں رہنیاں کہ اساں تہاڑی عزت کرنی آئی اور اس گلے وچ خوش ہونا یا کیا وجہ، کوئی اس طرح نہیں کہ صاحب کیوں آخنیاں، اجے اس اپر ریسرچ جاری ہے۔ اچھا، کئی ہونیاں او ناں کنی تے بلانیاں۔ اج کل نا بہت ساریاں کڑیاں جڑیاں او ناں کنی تے بلانیاں۔ او دو طریقے نال ناں کننیاں۔ مثلاً، رضوان دفتروں نہیں آیا۔ رضوان جیڑا آ، او گیا۔ اچھا، ندیم آ گیا۔ میں ندیم کی آخیا کہ مکی کپڑے گھنی دے۔ ندیم جیڑا، اس کی میں آخیا گراں جلی آ۔ اچھا، جس ویلے گھرے آلی اس طرح کری تے بلایا کہ میں ندیم کی آخیا گراں گھنی گو، میں ندیم کی آخیا صدر چلے جلی آ، میں کریم کی آخیا اتھے ہٹی پر گچھی آ۔ اس نا مطلب اے آ کہ او جیڑا اس نا گھرے آلا آ، او اس نے سو درجے چ گھٹ آ، یا او زنانی افسر ہی، اگر افسر نہیں تے زیادہ پڑھی لکھی۔ مثلاً او کئی واری اس طرح وی آخنی آ، میں ندیم کی آخیا گڈی تو میں دفتر گچھنا، دیر ہونی پی۔ میں ندیم کی آخیا بوٹیاں کی پانی چاہیدا ہے۔ میں ندیم کی آخیا 12 بجے ماڑی روٹی گھنی اچھیا۔ یعنی کہ بعد وچ پتہ لگنا کہ اے جیڑیاں اس طرح بلانیاں پیاں، او یا زیادہ پڑھیاں لکھیاں ہوئیاں یا او کسے جگہ افسر لگیاں ہوئیاں۔ کئی اوراں آخنیاں پھر، ٹھیک آ۔ میں ندیم اوراں کی آخیا، جس ویلے اوراں نال لگی گچھے، میں کریم اوراں کی آخیا، میں شاداب اوراں کی آخیا، یہ وہ۔ اس نا مطلب اے آ کہ یا تے او جیڑے شاداب اور کریم ہے، اس نا گھرے آلا جیڑا، اس نے سو تعلیم وچ زیادہ آ یا پھر بڑا افسر آ۔ کدے کدے گھرے آلی تساں کی بڈھا آخی تے وی بلانی۔ او زیادہ تر سامنے نہیں آخنیاں، تساں جس ویلے گئے ہو تے او پچھوں آخنیاں اپنے بچیاں کی، وہ بڈھا کتھا ہے؟ وہ مطلب اس طرح کری تے آخسن، وہ بڈھا کدھر گیا، بڈھا نہیں آیا۔ اے ایک رومانٹک سٹائل ہے، اس نے پریشانی آلی گل کوئی نہیں۔ جس طرح میں تساں کی پہلے آخیا سا نا کہ او جس ویلے پٹھواری بندے کی کوئی عزت نال بلائے تے ڈری گچھو کہ اس نے پچھے اس نا کوئی مقصد آ، لیکن اس طرح کوئی بلائے تے پھر کوئی گل نہیں۔ جس ویلے گھرے آلی اس طرح آخے تے یا تے تساں کی کوئی اشتہار دینا چاہنی، کوئی ایسا کم کرانا چاہنی تساں کولوں کہ مطلب او عزت بےعزتی نا مسئلہ آ گیا، بڈھا جے آخی سٹیا بندے۔ تے عام طور پر گھرے آلی نا یا اے ہونا یا گھرے آلی نا رومانٹک موڈ ہونا۔ بڈھا آخا گھرے آلی تے مائنڈ نہ کرو۔ خواتین جیڑیاں یا اساں نیاں بیویاں، انہاں کی اساں پر حق آ، او اساں کی جس طرح مرضی بلان، اور جتنی زیادہ بے تکلفی ہوئے، اتنا ہی زیادہ اچھا آ۔ اے نبی پاک نی حدیث سی کہ اگر بے حیائی نہ ہوئے، مطلب گھرا چ کوئی ایسا نہ ہوئے، تے جیڑا تساں روٹی کھانے ہو، اگر تساں بیوی نے منہ چ باؤ اور بیوی تساں نے گراہ تروڑی تساں نے منہ چ بائے، تے کتنی بڑی چیز ہونی۔ اور میاں بیوی نے تعلقات انہاں کی جس نئے سوں وی بلان، جس طرح وی بلان، او ایک اچھے ہونے چاہینے اور اے ہونے چاہینے کہ اے دو ایک دوستاں نی طرح رہنے۔ اے ہن ہاسے مذاق وچ وی بہت ساریاں گلاں اساں کری سٹے آں، لیکن اے آ کہ انہاں نا رشتہ ایسا آ کہ او بالکل ایک دوست نا رشتہ آ، اس نے وچ کوئی ایسی گل نہیں کہ اس مکی اے ناں کیاں بلائی سٹیا۔ مطلب او پرانا زمانہ نہیں رہیا کہ یرا اے مکی ناں کنی تے کیاں بلانی تے مکی اس طرح کیاں آخنی تے مکی اس طرح کیاں آخنی۔ جتنی تساں نی پیار محبت ہوئے۔ شیطاناں نی جس ویلے میٹنگ ہونی تے او شیطان سب سوں زیادہ خوش ہونا جیڑا اے دسنا کہ میں میاں بیوی نے درمیان لڑائی کرائی۔ تے اللہ تعالیٰ اس خوبصورت رشتے کی اسے طرح قائم رکھے، اور جنہاں نا بیاہ نہیں ہوا، اللہ تعالیٰ جلدی سے جلدی انہاں نا بیاہ کرے، انہاں کی پتہ لگا کہ کیا زندگی ہونی، اور جنہاں نی کوئی ناچاکی ہوئے گی، کچھ ہوئے گی، اے ہن رمضان آ، عید اچھنی پی، کوشش کرو کہ پیچ اپ ہوئی گچھے، صلح ہوئی گچھے، اور جیڑے انہاں نے ارد گرد لوگ ہیں، او وی کوشش کرو کہ انہاں نا صلح کریے اور ایک اچھا حسن سلوک نال رہیے۔ بہت شکریہ جی، اللہ حافظ۔